تربت گوستگیں 3 سال ءَ ڈسٹرکٹ زکات چیئرمین ءَ زبہاریں۔ نیزکاریں زالبول، نادراہ ءُ نودربر پریشان ءُ تکانسر انت۔ سرکاری بنشون ءِ ردا محکمہ زکات کیچ ءَ زکات چیئرمین بوگ ءِ سبب ءَ دمگ ءِ مہلوک جنجالانی آماچ انت۔ گوستگیں 4 سال ءَ فنڈ ہم دیگ بوگ ءَ نہ انت۔ چریشی سبب ءَ اسکول، کالج ءُ یونیورسٹیانی نودربر، نودربرانی اسکالرشپ فیس ہم رسگ ءَ نیاں۔ زکات فنڈ ءَ نہ ایوک ءَ نودربرانی فیس دیگ بوتگ، بلکیناں سول اسپتال ءَ نیزکاریں نادراہانی علاج ہم کنگ بوتگ۔ داں وہدے کہ زکات چیئرمین دارگ نہ بیت، فنڈ ہم دیگ نہ بیت۔ شہ بید محکمہ زکات ءِ بازیں پوسٹ ہم ہالیگ انت۔ اے درگت ءَ مہلوک ءَ چہ صوبائی سرکار ءَ لوٹ کتگ کہ زوت زکات چیئرمین دارگ بہ بیت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔